السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اچھا، اڄ تہاݙے واسطے نا ہک زبردست ویڈیو بݨیندے پئے ہیں۔ اے انہاں واسطے سپیشل جیڑھے بندے نا پاکستان توں سعودی ویندے پئن۔ سعودی وی او بندے جیڑھے سعودی توں نا ویکسین لوا کے آئن، ڈبل ڈوز ݙوہیں خوراکاں سعودی دی ویکسین لوا کے آئن، لیکن او سعودی واپس ویندے پئن تے انہاں واسطے نا ایئرپورٹ دے اُتے کیا کیا مشکلات بݨ سڳدین تے کیڑھے کیڑھے ڈاکومنٹ ہوݨے چاہیدے ہن، انہاں دے بارے میں تہاکوں اپڈیٹ کرینا۔ اے حاجی صاحب ہن، اے جیڑھے ریسنٹلی ویندے پئن 12 تاریخ کوں، ملتان توں ویندے پئن ریاض، تے اے جیڑھا نا سعودی توں ہی ویکسینیٹڈ ہن اے بندے۔ انہاں دا جیڑھا ہے نا ایئرپورٹ دے اُتے ڳئن تے انہاں کول نا ہک پیپر کائنا ہئی صحتی والا، حالانکہ انہاں دے موبائل دے وچ انسٹال ہئی، ارائیو پیپر we ہئی انہاں کول، لیکن انہاں نے ایئرپورٹ دے اُتے اے آکھیا کہ ساکوں صحتی والا پیپر ݙکھاؤ تاں اساں تہاکوں جیڑھا نا اڳے ونڄݨ ݙیسوں۔ ݙساؤ سئیں، کیا مشکلات بݨین تہاݙے واسطے ایئرپورٹ دے اُتے؟ بھائی جان، اے صحتی دا مسئلہ ہئی، مسئلہ جیڑھا نا، اے صحتی والے ورقے دا ہئی۔ ایندی وجہ توں کر کے نا بہت پریشانی تھی، 3.5 گھنٹے میں خوار تھیا اندر۔ اوں توں بعد کوئی حل نہیں بݨا، واپس آ ڳیا خسارہ کر کے بھائی جان۔ بھائی جان، جیڑھا وی بندہ پاکستان توں ڈائریکٹ سعودی ویندا پئے، جیڑھا سعودی توں وی ویکسینیٹڈ ہے، او کوشش کرے کہ اپݨا صحتی والا پیپر we اپݨے کول رکھے، اوندے توں بعد جیڑھا ہے توکلنا والا پیپر we رکھے۔ اگر تہاݙے کول کائنی پیپر، تساں پاکستان دے وچ جیڑھی صحتی دی ایپ ہے، او چلدی ہے، اوکوں تساں کیا کریسو، سب توں پہلے موبائل دے وچ انسٹال کریسو، انسٹال کرݨ توں بعد اپݨا اقامہ نمبر تے موبائل نمبر ݙیسو۔ موبائل نمبر ݙیوݨ توں بعد تہاݙے کولوں ڈیٹ آف برتھ منگسی یا اقامے دی ایکسپائری منگسی، انہاں چوں ہک چیز تساں ݙے ݙیوݨی ہے۔ اوکوں ݙیوݨ توں بعد ول تساں کیا کرݨے سئیں، تہاݙے کول نا او موبائل جیڑھا نمبر ݙیسو، اوندے تے ہک کوڈ آسی۔ او جیڑھا کوڈ آسی، اوندے وچ نا او اتھے تساں انٹر کریسو، انٹر کرݨ توں بعد تہاݙا اکاؤنٹ جیڑھا نا لاگ ان تھی ویسی تہاݙے اقامہ تے موبائل نمبر تے۔ جیویں لاگ ان تھیسی، اوندے وچ جیڑھا نا تساں اپݨا صحتی والا پیپر کڈھ سڳدے ہو۔ اے ساݙی ہیں ٹائم دی جیڑھا نا تہاکوں اساں معلومات ݙتی ہے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے جیڑھا نا یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اے حاجی صاحب ہن، اے جیڑھا نا ہݨ ویندے پئن 20 تاریخ کوں۔ 20 تاریخ کوں ول ویندے پئن ملتان توں ریاض، انشاءاللہ۔ اللہ پاروں خیر، ہݨ انہاں دے جیڑھے پیپر ہن نا سارے ہی مکمل ہن۔